نئين سنڌ ڪابينا پورهيتن جو ماهوار اجرت گهٽ ۾ گهٽ 32,000 رپيا مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. ترجمان موجب سنڌ ڪابينا پروفيسر طاهر صغير کي N I C V D جو ايگزيڪيٽو ڊائريڪٽر به مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. اوهان کي آگاهه ڪيون پيا سنڌ ڪابينا پورهيتن جو ماهوار اجرت گهٽ ۾ گهٽ 32,000 رپيا مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. ترجمان موجب سنڌ ڪابينا پروفيسر طاهر صغير کي N I C V D جو ايگزيڪيٽو ڊائريڪٽر مقرر ڪرڻ جي به منظوري ڏني آهي. اوهان کي آگاهه ڪيون پيا سنڌ ڪابينا پورهيتن جو ماهوار اجرت گهٽ ۾ گهٽ 32,000 رپيا مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. ترجمان موجب سنڌ ڪابينا پروفيسر طاهر صغير کي N I C V D جو ايگزيڪيٽو ڊائريڪٽر مقرر ڪرڻ جي به منظوري ڏني آهي. اهم خبر بابت اوهان کي آگاهه ڪيون پيا سنڌ ڪابينا پورهيتن جو ماهوار اجرت گهٽ ۾ گهٽ 32,000 رپيا مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. ترجمان موجب سنڌ ڪابينا پروفيسر طاهر صغير کي N I C V D جو ايگزيڪيٽو ڊائريڪٽر مقرر ڪرڻ جي به منظوري ڏني آهي. سنڌ ڪابينا پورهيتن جو ماهوار اجرت گهٽ ۾ گهٽ 32,000 رپيا مقرر ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. ترجمان موجب سنڌ ڪابينا پروفيسر طاهر صغير کي N I C V D جو ايگزيڪيٽو ڊائريڪٽر مقرر ڪرڻ جي به منظوري ڏني آهي. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين چيف رپورٽر وحيد راڄپر اسان کي جوائن ڪيو آهي ڪراچي مان وحيد ڇا تفصيل آهن؟ جي سنڌ ڪابينا جو اجلاس هن وقت وڏي وزير جسٽس رٽائرڊ مقبول باقر جي زير صدارت اجلاس هن وقت جاري آهي سنڌ ڪابينا جي طرفان مزدورن جي گهٽ ۾ گهٽ جيڪي اجرت آهي اها ماهوار 32,000 رپيا مقرر ڪرڻ جي منظوري ڏني وئي آهي سنڌ ڪابينا ان کان علاوه N I C V D جو جيڪو ايگزيڪٽو ڊائريڪٽر آهي طاهر صغير کي بطور executive director N I C V D مقرر ڪرڻ جي منظوري ڏني آهي ان کان علاوه مختلف ٻين معاملن تي به جيڪو نگران وڏي وزير سنڌ ڪابينا کي بريفنگ ڏني وئي آهي جنهن ۾ سيڪريٽري خوراڪ جي طرفان بريفنگ ڏني وئي آهي جنهن ۾ چيو آهي ته هن وقت تائين صوبي ۾ ڪڻڪ جو جيڪو اسٽاڪ آهي 8,19,803 جيڪي هن وقت تائين اسٽاڪ جيڪو ميٽرڪ ٽن جيڪو آهي اهو 5,80,000 ميٽرڪ ٽن جي ڪڻڪ آهي هن وقت ان جي کوٽ آهي سنڌ ۾ وفاقي حڪومت کان 5 لک ٽن جي جيڪي آهي ڊمانڊ اها موڪلي وئي آهي پرائيويٽ سيڪٽر کي به جيڪو آهي اهو ڪڻڪ درآمد ڪرڻي آهي سنڌ ڪابينا ۾ جي ڪڻڪ رليز پاليسي تي به پڻ غور ڪيو ويو جن ۾ فلور ملز جي جن ادائگي نه ڪئي آهي جيڪي ڊفالٽ ڪيو آهي انهن کي جيڪو آهي رهتن جي ادائگي بعد ڪڻڪ جاري ڪئي ويندي صوبائي جيڪي آبپاشي واري وزير جي جيڪي ان ۾ ڪابينا جي ان ۾ سربراهي ۾ سب ڪميٽي قائم ڪئي وئي آهي جيڪي ڪڻڪ رليز جي حوالي سان ۽ پوري جيڪي ڪڻڪ جي پاليسي آهي ان حوالي سان پوري رپورٽ جيڪو آهي جاچ پڙتال بعد اهو سنڌ ڪابينا کي آگاهي ڏيندي رپورٽ پيش ڪندي 10 نومبر کان ڪڻڪ رليز ڪرڻي آهي ان لاء خوراڪ کاتي ڪابينا کان جيڪو آهي اها ان کي اجازت ڏني آهي 10,500 رپيا في بيگ جيڪو آهي اهو اشو پرائز مقرر ڪئي وئي آهي سنڌ ڪابينا ڪڻڪ اسٽاڪ جي تصديق ڊي سي کان ڪرائيندي ان حوالي سان مختلف ٻين معاملن تي به ڳالهه ٻولهه ٿي آهي هن وقت سنڌ ڪابينا جو اجلاس جسٽس رٽائرڊ مقبول باقر جي زير صدارت جاري آهي جي. وحيد راڄپر وڏي مهرباني تفصيل ڏيڻ جي لاء.